پير جيڪو هتان هيئن ويو. بابا تان هڪڙو منٽ هلا ٿورو سائيڊ ۾ ٿيو هلو سائيڊ ۾ ٿيو تان پهرين هتان آيو پيا نه بابا بابا هلا هڪڙو منٽ. هيڏي هيئن ويا خبر خان وارو پٽ آ نه اهو نه پن پير ته انهيء جو ٻڌي نه پوء وڏيري سان پنهنجي ۾ تون ڳالهايان مون کي حالي ٻه ٽي رپيا خرچ جا ڏي ته آئون پنهنجي ڪم تي وڃي ڪيان پوء شام جو فيصلي ۾ اهي ڳالهيون ڪنداسين رڪا ٿيو پر هروڀرو مون کي ظاهر نه پادر هڻايو تان ۾ لکڪ ۾ ويس سان تون ڳالهه ڪرجي نه اٿي نه پر نه پر وڏو گهنٽو آ روپ شاهه ائين نه ها پوء اهو بس هاڻي مون کي خرچ ڪرائي ته آئون نڪري وڃان وڏيري سان ڳالهه نه ڪيو هو پاڻ وٺي ويو هو مٿان تون چئين طوفان آيو هو خرچ وٺي ويو اهي وڏيري کان مان پاڻ خرچ بکيا پيٽ لا بکي پيٽ بابا بابا قرب قرب گاڏي ته مون کي ڇڏي ٺيڪ آهي نه. ادا ڪم ڪيئن پيو هلي ٻني جو؟ صحيح پيو هلي فرسٽ ڪلاس. صحيح آهيو خيال ڪجانء يار نارين جو. ڪراچي پروگرام اڄ ڪراچي وڃان ٿي سگهي هفتو کن لڳي وڃي. ها. نه نه. ڪمدار کي به ٻڌائجانء سڄو حقيقت. گاڏي اچڻ واري آهي هينئر. مان وڃان ٿو ٽڪ هڻان مون کي. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ بابا ڇا حال آ خوش آهين؟ شڪر آ جا توهان ٻڌايو خوش آهيو؟ خير آ بابا خير آ. دادا چوري ٿي آ اسان جي. وري ڪنهن جي؟ اسان جي ڍڳي ڪاجي آ رات. توهان جي ڍڳي ڪاجي آ؟ جي جي. ها. اسان هاڻي ڏسو توهان ڳوٺ جا چڱا مڙس اسان توهان کي ٻڌايون. مان ڇا ڪيان؟ چوري هاڻ پيرو سنئون سڌو ان تي ٿو لڳي. روح سنئون سڌو وڃي ان تي بيٺو آ. هو ڇورو آهي ئي لوفر ڳوٺ جو. چوري سنئين سڌي ان تي بيٺي آ. ڪهڙو ڇورو؟ نه بن. انهي جو آ ته تون خراب آهين. پوء هاڻ ڪيئن ٿو ڪرين؟ چوري موٽائيندو يا اسان کي پوء فيصلو يار منهنجي بيستي آ. ڳوٺ تنهنجي جو هاڻ پوء هاڻ. منهنجي بيستي آ گهرائين ٿي گهرائين پهرين کي به گهرا. پهرين کي جلدي گهرا. پهرين کي وٺي جا. پڇان ٿو پهرين کان. پهرين کي وٺي جا. ها. ابا ڇا ٿا چون؟ سائين سڄو ڏينهن اهو نبن ويٺو هوندو آهي هوٽل ۾ اهو ئي چوريون ٿو ڪرائي. چور آهي نه اهو؟ اهو ڇورو جيڪو گلو کولي هلندو آهي هوٽلن تي. اهو هوٽلن ۾ ويهندو آهي. اڇا حساب ڪتاب ڪيون ٿا ڪيون ٿا غريب آهي ويچارو هي. ها ها اٿس هڪڙي ڍڳي. وڏيري گهرايو آ. مون کي؟ ها پهريون تو چيو نه نه بنيو. جي جي جي. چوري ٿي جيڪي سائين. او ڳئون وارو چڪر. ها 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 اهو ئي. اڇا اڇا. هاڻي اهو وڏيري گهرايو توکي اسان تي اعتبار ئي ڪونه ٿو ڪري. بابا هل پوء هل پوء وڏيري کي چئو پوء ڳالهائبو. دماغ ۾ ڳالهه ويهارجي وڏيري کي اها ڳالهه. سائين اعتبار ڏيارجان. ڇورو آهي ئي لوفر. آهي نه. ڇورو منهنجي رات ڍڳي ڪيو هلي. بابا مون کي خبر آهي لوفر آهي لنڊو. پهريون ته انهيء پڪ ٿي نه پهريون انهيء آ. ها ها پير بابا پيرا ڀيٽي ڪندو آئون ٻڌل آهيان ريت سان پر ريت کان ڪجهه خرچڙي وٺي ڏي. ريت هي رکو جي پيرو بابي جي ڪاچاري جو خير. ڀوتار وڏا ڀوتار وڏا. بسم الله بابا خوش آهيو خير. واري خير آ شڪر آ. بابا اي اهو آ پهرين. ها بابا اسان آهيون بابا. ها پهريون تو ڪيو آ. جي بابا جي. ڪجو ٽڪو به ڏيکاريو اٿئي. پير ڏٺو اٿئي نه؟ ڀئي پير اهو ڳوٺ گهر کان جي قلعي کان ڍڳي کلي آ وٿاڻ کان. ها. هن پاسي مينهوڙيون ٻڌيون پيون هون. ها. ۽ ڍڳڙي گابڙي آ جا ڍڳي آ. اها. بابا اهو پير جيڪو آ سو نبن ۾ ٿورو پٽ سمجهي جو. اهو نبن پاڻ وارو. ها اهو ڇورو نڀاڳو ڏني وارو ڇوڪرو. ڏني وارو؟ ها اهو اهو نڀاڳو. ڇورو ته بشني آ. اهو سڄو ڏينهن اهو ڪم ڪندو آ جاسوسي. ها پوء ڇا ٿو چئين؟ پوء اسان کي واهه وار وٺي ڏي نه. جوء پڪ ڏيکار شڪ تي اهي خبر نه پوندئي. ۽ پير. ڍڪيا پيا آهن، توهان هلو ته پاڻ هلو ته توهان کي پير ڏيکاريون، پيرا ڦيٽي ڪري توهان هن کي گهرائي روپڪار جون ڳالهيون هليون، ڪو لڪ جي ڪانهي. اڇا پوء گهرايو نبن کي جلدي، نبن کي پيش ڪيوس. بابا گهراء نبن کي. نبن هاڻي هينئر ڪٿي تنهنجي ڳوٺ ۾ نه تون گهراء نه. بابا نبن کي گهراء وڃ نياپو ڪر نبن کي جلدي مون کي تڪڙ آ جلدي ڪر. گورام جي. گورام جي. ها. ريس وٽ آيو. ها ويٺو. اتي شڪ آندو اٿس. جي ها. سلام ريس. بھار صاحب. ڇا حال آ حڪم ڪيو. ڪٿي ويو ته؟ اڙي چورا ڇا ٿو ٻڌائين ڳوٺ ۾ ڍڳي چورائي آ تو تي آيو آ پير. سائين مون کي خبر ئي ناهي ڍڳي ڪنهن جي کولي آ. ڍڳي گورام جي کولي آ ٻيو ڪنهن جي کولي آ؟ گورام دائين ويٺو آ. ميرو سئون سڌو هن جو آ. ڀڄيو آ ڪير آ. توکي مان وار ڏي هتي ڳوٺ ۾ تون منهنجي بيعزتي پيو ڪرائين. پهرين وارو به پهرين وارو سئون سڌو تو تي ويو بيهي. اهو آهي ڪير موڙي وٺي ڏيس. بابا هن کي ٻڌاء پهرين ٻڌايو هئي نه توکي پهر ۽ توکي شڪ آ. مون کي شڪ بابا وار وار ڏي مون نه ته ڳوٺ مان نيڪالي ڏياري ڇڏيندومانء. بابا دادا مون کي خبر ئي ناهي رات پاڻي تي والي ٿيس مان. چورا چورا تون نالو خراب ڪري ڇڏيو آ منهنجو. نه سائين اهڙي ڳالهه ئي ڪانهي. مون کي وار ڏي. آئي وار توکي ڏيندو. بابا نه ته ٻڌاء نه ته گهر هتان ڳوٺ مان ٽپڙ کڻ. مون کي پهرين تون وٺي هاڻي هن ۾ آهي ڪهڙو اهو؟ ٻن ڏينهن ۾ بس ڦٽڻ جي ڪر منهنجي اڳيان. پهرين اهو ٽرو اٿئي. سڄو پير تو تي آيو آ. ٽرو کي مان ڏسي نه هليس. اگر منهنجا ڏينهن پٽيائين چور مون کي ڪيو هئين. ڇا ٿو چئين ڀائو؟ ويسي چوڻ تي لڳو آ چايو. بڇڙو ٿي لين ڏاڍو جيڪو ڪرڻو اٿئي سو ڪري وڃجان. تنهنجي وڏن کي به سڃاڻان ڍڳي ته آئون تنهنجي وڏن کان به وٺندس. چڱو ته وٺجان. ڏسان تون ڍڳي ڪيئن نه ٿو ڏين. ڏسان تون وٺ. سلام عليڪم. وعليڪم السلام. بابا سائين تو ڍڳيء جي باري ۾. ها ڇا ٿيو؟ سائين هو آيو آ مدان سائين مليو آ. مليو آ؟ سائين بلڪل اچي مليو آ مدان نه کي ڪهي. نبن نبن. سائين بلڪل. نبن کي ڪهڙي مزا آ؟ سائين مٿي ۾ ڌڪ ڌڪ آيا. بابا بس بس. نبن کي ڪهڙي مزا آ؟ مليو ني. بابا پردار پردار. بابا ڳالهه ٻڌ. آلو جي هوٽل تي توکي ماڻهن جي اڳيان وڙهيو آ. ٺيڪ آ ٺيڪ آ بابا مان تنهنجو فيصلو وٺان ٿو تڪڙ آ توکي ڪراچي وڃڻو آ بابا توکي وهنوار ملندو مان جي موٽندس ته انشاء الله توکي مان پنهنجو وهنوار وٺي ٿو ڏيان ۽ هن سان ناجائزي ٿي آ پوڙهي سان توسان به ناجائزي آ اهو نه بند ٿيندو ڪير آ ڀاء اهو ٿورو وٺو ٿا ڪجو تيسين مان موٽي ڪجهه ڪونه ٿيندو مان ويٺو آ مان ويٺو آ تنهنجي لڱ کي لوڏو ڪونه ايندو بس ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ هلڻ جي ڪر هلڻ جي ڪر. اڙي اهو بيٺو ٿي نه بن. بيٺو آ ڇا ڪندو پاڻ ٻه ڄڻا يار مون ماري نه ٿي وڃي. مون ماري ٿي ته ڇا ٿيو پاڻ ٻه ڄڻا هليا. اڙي گورا ڦاسي ويو. سرڪاري آيو ڍڳي چوري ٿي وئي. آيو ته ڪڏا ويو پهريان لکي وٺي. خير وهنوار ڏيندو نه؟ ڪو ڏيندس وهنوار، مان جڏهن چوري نه آهي وهنوار ڇا جو ڏيان؟ وهنوار ته تنهنجا وڏا به ڏيندا، تو سان هڪ هڪ ڪهاڻي ٿي رهندي. مان جڏهن چوري ڪونه آهي وهنوار چوري سئون چلو پهرو تو تي ويو بيهي. ته پهرين ڪوڙو آ ٺڳ. اڄ تو سان وهنوار ٿيندو. ها. ڏيندو وهنوار يا نه؟ ڪو ڏيندس مان. وهنوار ته ڏيندي اڄ. ڪو نه مان چوري ڪونه. اڄ چوري مان ڪونه. اڄ وهنوار ڏيندي. وٺ وٺ. جيڪو ڪيو اٿئي ڪجان. بيهي ته خبر پوندي بيهي نه. بيهي اڄ توکي ڏسان. ها ها ٺيڪ ٿو. جو اهو وڏيرو جي ڍڳي چوري ٿئي اهو پاڻ کي ڪونه ڇڏيندو. ڊبل گاڏي ڪونه ڇڏيندا آساني سان وري. ها انهي غريب کي به ڏاڍو ڪٽيو اٿن. اهو جهيڙو ٿيندو. ها وڏو جهيڙو ٿيندو. ڇورا ڳالهيون ٿا ڪن. ها پهرين پاڻ جي مٿان پيو. 2 رپيا ڏينداسين ڇا ڪندو پاڻ؟ 2 رپيا ته ڏيون پهرين ته پاڻ کي لڀي نه پاڻ هن کي ڏيون. لڀي ويندو. پنهنجي مٿان بيهندو پهرين. 2-3 رپيا ڏيئي ڇڏينداسين. هونء ته تنهنجي ڳالهه صحيح آ. ها پهرين کي ته ڳولڻو پوندو نه ڪٿي آ؟ اتي ئي هوندو اوسي پاسي ۾. ڳولا ڪر نه. هل ڳوليون. هل هلون. هل.